سائیں۔ اوہے ٻیٹھے فرمیندن، من انفق درہما علی قرأۃ مولد النبی صلی اللہ علیہ وسلم کان رفیقی فی الجنۃ۔ فرمائے لوگو، جیڑھا میݙے مدنی دا میلاد منیسے، مدنی سائیں دے میلاد اچ چھڑا 1 روپیہ خرچ کریسے، او تاݨی ابوبکر جنت اچ نہ ویسے، جے تاݨی کوں رلے گھن تے نہ ویسے۔ یارو، حضرت ابوبکر صدیق سائیں فرمائے، 1 روپیہ خرچ کرݨ والا میں ابوبکر دے کٹھے جنت اچ ویسے۔ تے جیڑھا دیگیں دا دیگاں پکا چھوڑیندے، اونکوں انعام ملسے یا کائنا ملسے؟ ابوبکر صدیق سائیں، توں جو آہدیں جو میں جنت اچ رلے گھن تے ویساں، تیکوں ہے پک جو توں جنت اچ ویسیں؟ فرمائے نے، شک ہی کائنی، میں تاں جنتی ہاں۔ سائیں او کیویں؟ فرمائے نے، جیندا کلمہ پڑھدیں ہوں مٹھے محمد تاں خوشخبریاں ݙتی۔ حضور سائیں دے رنگے ہوئے ہک ݙیہاڑے میں مجمع لڳا ہویا ہے، تے قربان ونڄاں، او مجمع کتنی باکمال ہوسے، جتھاں وعظ سݨݨ والا صدیق، عمر، عثمان، علی تے بلال ہوسے، تے وعظ کرݨ والا خود آمنہ دا لال ہوسے۔ حضور سائیں فرمائے، میݙے صحابہ، اللہ سائیں جیڑھی جنت بݨائی ٻیٹھے، اٹھ دروازے لائی ٻیٹھے، ہر دروازے تے ونڄݨ والے دا ناں لکھوائی ٻیٹھے۔ اے روزے دار ایں در کنوں ویسے، حاجی ایں در کنوں ویسے، غازی ایں در کنوں ویسے، نمازی ایں در کنوں ویسے۔ صدیق اکبر سائیں اٹھے نا، ہاں یا رسول اللہ، قربان تھی ونڄاں، یا حبیب اللہ، اے تاں ݙس، کوئی ایجھا صحابی وی ہے تیݙا جینکوں اٹھئی دروازے کنوں سائیں اختیار ملے، جیݙوں دل کرے اوݙوں ونڄے؟ ایمان نال آکھاں، اے جیڑھا کجھ صحابی ٻیٹھا پچھدے، اگر صدیق اکبر سائیں دا عقیدہ نہ ہوندا ایویں، اے ملاں والا عقیدہ ہوندا جو نبی سائیں کوں تاں نعوذ باللہ ککھ دا پتہ کائنی، او پچھے ہا ولا؟ یارو، صحابہ کوئی وی ایجھا فضول سوال نہ کریندے ہن۔ جیڑھا پچھدا ٻیٹھے اوندا عقیدہ ہا جو حقیقی علم ڄاݨݨ والا خدا ہے، اوندی عطا نال ڄاݨدا محمد مصطفیٰ ہے۔ حضور سائیں کنوں پچھے، ہاں یا رسول اللہ، کوئی ایجھا صحابی ہوسے سوہݨا جینکوں اٹھائی دروازے کنوں ونڄݨ دا اختیار ملے؟ حضور سائیں مسکن، فرمائے نے، میݙا یارا، جینکوں اٹھائی دروازے کنوں تھیوݨی پکار اے، جیݙوں ونڄݨ چاہے ملݨا اونکوں اختیار اے، اوہو تاں میݙا ابوبکر یار غار۔ حضور فرمائے نے، صدیق اکبر، ہر دروازے کنوں تیکوں پکار تھیسے، ابوبکر، ایں دروازے کنوں آویں تیݙی مرضی، اوں دروازے کنوں ونڄیں تیݙی مرضی۔ سبحان اللہ۔